حج پا ارچا فرض نہ دے، حج پا چا فرض دے؟ پا ہر عاقل بالغ او صاحب دے نصاب مالدارا پا صحت مند باندے. شرطوں تا گور ہے، خبر تا سوچ کے مسلمان عاقل بالغ اور مالدار. نو چکل مسلمان ویلے شو پا کافر حج نشتا، عاقل ویلے شو نو پا لیونی بانے حج نشتا، بالغ ویلے شو نو پا نابالغ بانے حج نشتا. کہ یو نابالغ مور بلار سر حج تلار او دے بالغ شو، دے صاحب نصاب دے، دے با دوبارہ حج کئی. دیکھا دغا حج دا حج نہ دے، دا نفلی حج دے، دے مکلف نہ دے. تو حج پا چا فرض دے؟ مسلمان عاقل بالغ اور صاحب نصاب. پس صاحب نصاب کے بیا مسئلہ شتا. اگر دا چھے یو لار پا امن وی، پا لار کے خطرہ نہیں، دا لار امن ہومولا شرطے چا پا لار کے خطرہ و بیام دا حج فرضیت ساکی دی. او دویم دا چا دسرا زاد او راحلوی، دسرا خرچم وی، دسرا دا سورلے انتظام وی. دکا حج پیدل خونے کی نو دلار خرچہ درم خبر ور سر دا، درم خبر دا چی دے قرضداری نہیں، دبانے دا چا قرض نہیں. بلا خبر دا چی دا دراتلو بورے دا بچو خرچہ ہوموی چی دے حج تا لارشی و بچی دل تا بیا پا کسو کے سوالو نہ کئی. دا نہ دا من استطاع الیہ سبیلا، چی دا چا بیت اللہ تا درسے دو طاقت وی، دا لاری طاقتی وی، دا خرچی طاقتی وی، دا واپس راتلو پورے دا بچو خرچہ ہوموی.